تعلیمی فکر و فن و چمن امچو انجمن، تعلیمی فکر و فن و چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن. یفی حسن و یم ایچ صدیق چی، یفی حسن و یم ایچ صدیق چی، فکر چو ایک کشادہ سہن امچو انجمن، فکر چو ایک کشادہ سہن امچو انجمن، تعلیمی فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن. امچت و تو علم قحط جدتی گڑی، امچت و تو علم قحط جدتی گڑی، گیون ایل علم سکن امچو انجمن، گیون ایل علم سکن امچو انجمن، تعلیم فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، تعلیم چے سرین دیتا جو چو ڈنگ کو، تعلیم چے سرین دیتا جو چو ڈنگ کو، امچی ثقافت چو وزن امچو انجمن، امچی ثقافت چو وزن امچو انجمن، تعلیم فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، اعلیٰ سطح چی تعلیمی معیار چی روش، اعلیٰ سطح چی تعلیمی معیار چی روش، دانشوران قوم چو فن امچو انجمن، دانشوران قوم چو فن امچو انجمن، تعلیم فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، ماتار امچے فکر چے ایک سورجا پرن، ماتار امچے فکر چے ایک سورجا پرن، چمکوتا امچے ذہن و رسن امچو انجمن، چمکوتا امچے ذہن و رسن امچو انجمن، تعلیم فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، شیور شدالی امچی بڑھوتا تو مرتبہ، شیور شدالی امچی بڑھوتا تو مرتبہ، دیون ام کا علم چودن امچو انجمن، دیون ام کا علم چودن امچو انجمن، تعلیم فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، عرفان امچی تعلیمی معیار تو بڑو، عرفان امچی تعلیمی معیار تو بڑو، امچین دور ٹوتا شکن امچو انجمن، امچین دور ٹوتا شکن امچو انجمن، تعلیمی فکر و فن چو چمن امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن، نسل چی تربیت چی پون امچو انجمن. کلام محمد عرفان صدی باپا، آواز عمران آدم.